اهلا بيك. شنو احوالكم؟ لاباس عليكم؟ انا نحب نقول لكم اني فرحان برشا اليوم اني في صفاقس، في تيديكس صفاقس. ان فيت حلم من احلامي تحقق، خاطر في 25 سبتمبر 2010 عملنا اول تيديكس في تونس. سيتي تيديكس كارتاج، جيتي لو موديراتور دو سو تيديكس. اي سيتي حاجه خارقه للعاده، باسكو تيديكس الحاجه المهمه فيه انك تشارك الناس في الافكار، تشارك الناس في الاحلام، تو تشير ايدياز. من بعد عملت تيديكس اوازيس في جابس، تيديكس سوسه، وانا نستنى وقتاش ولاد صفاقس يتحركوا ويعملوا تيديكس نتاعهم. يبقى الحمد لله بعد عامين سي غراس ا سيت بيل ايكيب دو جون اللي اليوم عندنا تيديكس في تينا. جو سوي فيير دو سا. ونحيت الكوستيم نتاع البي دي جي ولبست تيشيرت نتاع لو فيو جون وجيت بور بارتاجي كيلكز ايدي. ان فيت لي ايدي دان جون تونيزيان، دان جون صفاقسيان اللي خرج من صفاقس عمره 27 سنه. سيتي عام 2003، 10 سنين التالي. وبعد 10 سنين افيك ان بو دو ريكول رجعت باش اولا عملت du chemin entre temps. J'ai fait de la radio, j'ai fait de la télévision, j'ai créé ma boîte d'audiovisuel, j'ai racheté un magazine, derrière on a développé pas mal de sites web, etc. واليوم حبيت نرجع لصفاقس premièrement pour féliciter les jeunes اللي قاعدين يعملوا في حاجات خارقين للعاده. deuxièmement باش نقول انه صفاقس هي احنا اللي عايشين في صفاقس واللي خرجوا من صفاقس. وبور دير كيك شوز دو تري تري امبورطون، سي اون كونستاتاسيون انه صفاقس عندنا برشا حاجات باهيه. سي سكون ابيل ان سافوار فير. السافوار فير نتاعنا موجود عندنا في العائلات، موجود عندنا في الجنه. الصنعه الصفاقسيه حد ما يقول عليها حاجه خايبه. الماكله الصفاقسيه، الزيت الزيتونه اللي كان يحكي عليه سلوزه قبيله. للاسف هذا الكل عندنا، اما ما عندناش حاجه مهمه برشا اللي هي لا كومونيكاسيون. دونك عندنا ان سافوار فير انسيسترال، ما عندناش ان فير سافوار. والحقيقه برشا ناس قبلنا اليوم مثلا من لي بارتنير شمس الجنوب. شمس الجنوب تربينا عليها. انا بديت في اذاعه صفاقس عام 93 وخدمت من 93 ل 2003 في اذاعه صفاقس، وقتها فضائيات شباب الى غير ذلك. لكن لي ميديا اللي كانوا في صفاقس واللي مازالوا في صفاقس قعدوا ياسر لوكال، قعدوا ياسر يحسبوا. يعني انا خدمت لهنا ونعرف يعني انه وقت نبداو نخدموا في صفاقس نقولوا صفاقس احسن بلاصه، وما نقولوش في رواحنا انه يلزمنا نعملوا اون بتيت اوتو كريتيك باش نقولوا راهو سي فري صفاقس باهيه ونحبوها، ولكن ثم برشا عاطفيه. وقت تخرج لبرا تولي تشوف افيك اوبجيكتيفيتي، تشوف انه صفاقس ممكن تكون خير برشا لو كان وقت تخرج تجيب حكايات هايله وترجع تطبقهم في صفاقس، والا تبني حكايات لبرا كيما البلاتفورم مثلا تونيفيزيون اللي اليوم انا فخور اني نحطها à la disposition des jeunes et des moins jeunes sfaxiens pour développer l'image de Sfax à l'international et à national. دونك انا باش نبدا لكم بتصويره بعد هالوقفه القصيره اللي عملناها، تصويره العباد الكل. بون ثم شكون باش يقول استغفر الله، ثم شكون باش يقول والله حاجه باهيه وقت حويجه كيما هكا. دونك باش نبدا لكم ان فيت الكلكم تعرفوا شنو هي هذه؟ استغفر الله العظيم. لكن الكلكم ولا اغلبكم ما يعرفش انه الشامباني ان فيت سي اون ريجيون في فرنسا. Et c'est la région qui a donné le nom للفان موسو نتاعها. في العالم اجمع ثم ان فان موسو، لكن الفان موسو الوحيد اللي يتسمى شامباني هو الفان موسو اللي جاي من شامبانيا اردن. علاش؟ على خاطر ان فيت ils ont réussi انهم يحطوا اسم الجهه نتاعهم على لو برودوي لوكال لو بلوز امبورطون وسوقوها للعالم اجمع. ولا لو برودوي هذاك سو سكون ابيل ان فلاج شيب، ان باتو اميرال، ان بورت درابو. في العالم اجمع كل نهار ثم عباد تحب تفك كلمه شامباني، لكن هما في شامباني خلقوا ان ميكانيزم كبير autour de cette appellation là. عملوا لوبينغ في الجهه كامله، لموا بعضهم. et c'est ça la faiblesse نتاعنا في صفاقس. في صفاقس العباد الكل روحي لا ترحم ممات، كل واحد يخمم جوست في son petit business. Les grandes familles existent encore mais s'éparpillent beaucoup. Les enfants les petits enfants كل واحد خدا sa petite parcelle de terre يفكر في روحه هكا هاو ويفكر كيفاش مش يعمل. اللي سلكها طون ميو، اللي ما سلكهاش كيفي avec des espoirs هز الفاليجه نتاعو
ومشى ailleurs pour trouver sa chance. اليوم je pense que l'idéal pour reconstruire Sfax, et j'étais épaté par le projet تاع سي غازي. الحقيقة اللي قلتوه الكل قبل ما نتكلم ça à peu près donne le même résultat. Le projet de faire un événement international كبير pour reconstruire Sfax, c'est écrit dans cette phrase. اليوم حسب رايي أهم حاجة ممكن تصير peut-être اليوم نجموا نخرجوا بها من هالقاعدة هذيا c'est se rassembler et refonder. Sfax, elle a besoin d'une refondation. Une refondation avec des jeunes, des moins jeunes et même des patriarches على خاطر اللي ما عندوش كبير يعمل كبير. Mais اليوم on a besoin de leur savoir-faire et on a besoin que يعطيو ثقة في la jeunesse ويتعاملوا معاها يتصاحبوا معاها pour créer l'avenir. Donc نحكي لكم على الشامباني شنو عملوا un lobbying كبير، عملوا une grande fondation اسمها شامباني اللي تحمي كلمة شامباني. حتى واحد ما عنده الحق يستعمل كلمة شامباني في العالم حتى برودوي من لي برودوي. Et ils ont une armada d'avocats pour défendre leur appellation. تنجموا تدخلوا على www.champagne.fr باش ما نطولش عليكم برشا تشوفوا شنو هما الحاجات اللي عاملينهم كل عام دقيقة بالدقيقة pour casser tous ceux اللي هكا يحبوا يتحايلوا وياخذ كلمة شامباني يستعملها في بارفان ولا ياخذ كلمة شامباني يستعملها في شوكولا. Non. Champagne, c'est nous, c'est notre vin mousseux et personne n'a le droit d'utiliser ça. En sachant par exemple انه جماعه في الصين خذاو القفص نتاع سيدي بوسعيد وعملوا منه تقريبا 1 مليون ديكزامبلير وباعوه ا 7 اورو لا بيس وهو قفص سيدي بوسعيد وحتى حد ما كلمهم. Et ben اليوم في تونس on a tellement de produits et Sfax spécialement اللي ممكن تصير عليهم ce qu'on appelle une labellisation. لكن هذا ما يصير كان وقت نتلموا مع بعضنا. اذا كل واحد يدافع على لا بتيت مارك نتاعو وحده راهو سي تري ديفيسيل ا فير. D'ailleurs, Sima Smoudi حكى على البيريبل نتاع une petite PME qui veut s'internationaliser et qui trouve énormément de problèmes pour s'agrandir. علاش؟ على خاطر حكى لكم على حاجه اسمها الماركتينغ لو كوست. في الاوف قلت له راهو الماركتينغ الصحيح يلزم يكون هاي كوست. الامريكاني وقت يعمل ان برودوي ب 10 دولار يعمل البرودوي في حد ذاته ب 2 دولار ويخسر عليه 8 دولار communication. Et ça, c'est très très important à assimiler. Donc, أول حاجة حسب رأيي se rassembler et refonder. من بعد ليكا حاجة مهمة برشا c'est imposer des règles de qualité. Et c'est لوز حكاية على imposer des règles de qualité. C'est très important de faire الكل حاجة ممكن نصنعوها للي برودوي نتاعنا on commence à faire des cahiers de charges. الكعك الصفاقسي هاو يتعمل هكا. C'est ça la recette ancestrale. المارقه نتاعنا تطيب هكا سي سا لا روسيت انسيسترال. زيت الزيتونه الصفاقسيه يحبوه هكا افيك سو دوغري نتاع حموضه. سي كوم سا كون كري ان برودوي افيك اون ابيلاسيون واضحه لوريجين نتاعو واضح et comme ça on commence à labelliser et on commence aussi à créer une ville marque. Et ça si on arrive à faire les jeux méditerranéens peut-être on va le faire un jour inchallah. Donc créer une ville marque ça commence فينا نحن في ماكلتنا في شرابنا في طريقة عيشنا في البرج نتاعنا اللي للأسف قاعد يضيع سي غازي للأسف معناتها en sachant que الرياض في مراكش est devenu un emblématique symbole de la ville. عندنا حاجة à peu près la même chose aussi sympathique aussi bonne et aussi claire. mais حتى حد ما خدم على انه يعمل ان كايت شارج نتاع برج عربي صفاقسي واللي عنده برج قاعد يهد فيه ويسكره. ومن بعد مش نحكيو على المدينه العربي بروبابلمون. المدينه العربي في صفاقس peut devenir un Disneyland géant grandeur nature avec le savoir-faire sfaxien. mais personne ما هو لهبي اللي عنده دار في البلاد العربي رجعها سبابطيه حلوا البيبان جماعه الكل تسكن غادي وكالات ولات لكن العباد ما تعرفش انه نوري بوزيد عنده دار غاديكا وموجوده. نوري بوزيد اون دي سوميتي نتاع السينما التونسيه المفروض يكون عنده متحف باسمه في صفاقس واحسن بلاصه ممكن تكون هي الدار نتاعو في صفاقس. لكن لا لوكاليتي صفاقس حد ما فكر في الحكايه هذيا. دونك اليوم سي en se rassemblant qu'on peut refonder une stratégie long terme.
الحكايه نتاع ال 50 سنه pour une ville il faut voir une ville dans 100 ans. Ça c'est probablement pour une petite société 50 سنه. Une ville اليوم باريس يحكيوا على باريس dans 200 ans. عثمان في ال 19e siècle كيف فكر في باريس فكر في باريس une ville grandiose. عثمان وقت عمل الشوارع في باريس عمل الشوارع اوتوروت 4 باساج نتاع كراه. احنا في صفاقس كنت تحكي عليها قبيله سي دي بتي باساج بتي رويال نشوفوا صغير. Il est temps que Sfax, avec notre grandeur et notre patrimoine, qu'on voit l'avenir en grand. Et ça, راهو حد ما يعملوا. مش نبداو نقسموا في الجنه وكل واحد ياخذ هكا و4 متر وابني و4 متر وابني ويبداو يتعاركوا. سي سا سكو جو فوا. انا صفاقس وقت نجي وليت ما نعرفهاش. يعني انا وقت كنت صغير دارنا كانت في وسط الجنان تبارك الله الارض يرتع فيه الخيل. اليوم on ne voit plus rien tellement il y a du béton. الحاجه اللي بعد مهمه بعد ما نلموا بعضنا بعد ما نعملوا دي كايت شارج دو كاليتي سي لابيليزي. اش معناتها لابيليزي؟ انا حطيت عليها حاجه سمباتيك نتاعنا اللي سماك غناك. احنا نقولوا اللي سماك غناك. Ça veut dire quoi اللي سماك غناك؟ En fait c'est faire de la communication. C'est le marketing. C'est aussi simple que ça. ريت جدودنا قداش اذكياء قال لك اللي سماك غناك. Ça veut dire quoi؟ Ça veut dire انه وقت واحد يمشي لبلاصه من البلايص ويقول والله صنايعيه نجاره نتاع صفاقس ولا سطاوات نتاع صفاقس اعز سطاوات في العالم. Ça c'est du marketing. Mais maintenant ça ne marche plus aussi facilement que ça. Maintenant il faut faire un spot pour dire راهو في صفاقس عندنا اعز سطاوات وعندنا اون ايكول قاعده تخرج في السطاوات. Sauf que hélas ما عندناش اون ايكول تخرج في السطاوات. Et ça c'est dommage. ما عندناش اون ايكول تخرج في نجاره صحاح. Et ça c'est dommage. وقت تمشي للمغرب مشيت للمغرب حسيت انه الجهل نعمه. برشا عباد يقولوا لي كيفاش الجهل نعمه؟ نقول لكم احنا في تونس من عهد بورقيبه قرر الناس الكل. العباد الكل حبت تخرج تكون ابيل دي كول بلون. عباد قاريين استاذ معلم طبيب محامي. اي ومن بعد شكون باش يبني الديار؟ شكون باش يعمل الالكتريسيتي؟ شكون باش يعمل البلومبري؟ هذا الكل شكون باش يعملوا؟ الحمد لله في صفاقس مازالوا عندنا عباد تخدم الخدم هذايا لكن الاس ما مش قاعدين يعديوا في هالانفورماسيون ما مش قاعدين يعديوا في هالسافوار فير هذايا et ça fait partie du faire savoir. Il faut faire savoir en éduquant la nouvelle génération. Assem aussi. Donc labelliser, créer des noms sur des marques, sur des cahiers de charges, مسمود يعملوها et ça marche, n'est-ce pas? من بعد نوصلوا لمربط الفرس. communiquer, communiquer et communiquer كما قال رئيسنا المؤقت المنصف المرزوقي ثلاثة. دونك غريب برشا انك تجي لصفاقس وما تلقى حتى سيتي جايد. ما ثم حتى جيد تحب تجي تزور صفاقس ما تلقى حتى جيد فيه اسباس بيا والا فيه السونتر فيلج فيه والا فيه المتحف الفلاني في البلاصه الفلانيه ولا نحب نعمل فطور ولا عشاء اذا مانيش صفاقسي كيفاش باش نعمل؟ ما عندناش دي سيتي جايد سي بيزار. اي ما عندناش دي سيتي مابس ما ثم حتى خريطه تتباع في كيوسك بور كو ان توريست لامدا يجي لصفاقس يمشي ياخذ خريطه ويقول نعمل تحويسه في صفاقس مش موجود. Pire encore, on n'a pas de city magazine. On ne fait pas de publi reportage. هذا كله طموح ياسر لكن الحكايه ابسط برشا من هكا. قداش من واحد عندكم عنده واي فاي في الدار؟ قداش من واحد عنده 3G في التليفون نتاعو؟ Et bien ça commence à partir de là. اليوم on n'a pas besoin de créer des institutions pour communiquer sur une ville. Ça se construit par les habitants de la ville. C'est ce qu'on appelle le crowdsourcing. يلزم الصفاقسية ils se rendent compte que هما عندهم البوفوار. اليوم le pouvoir est sur le web, c'est vous. كيفاش تتحكموا فيه البوفوار هذا؟ En utilisant les réseaux sociaux. Pas Facebook. Pas que Facebook. الكلكم على فيسبوك. لكن قداش من واحد عنده كونت تويتر؟ 3 4 5 باهي. قداش من واحد يستعمل فيه ريغوليرمون؟ علاش مانيش قاعد نشوف فيكم تويتي وشنو صاير في التيديكستينا باغ اكزومبل؟ اتس فيل. هذا فشل. C'est à vous de vulgariser et de donner envie aux gens de participer aux événements. Il faut que le hashtag TEDxtina يكون trends اليوم على التويتر التونسي. Mais c'est à vous de le faire. Arrêtez d'être passif. قداش من واحد عنده انستغرام؟ قداش من واحد استعمل انستغرام اليوم؟ C'est peu.
c'est très peu. Vous avez de la matière, utilisez-la. C'est ce qu'on appelle créer une zone géographique virtuelle. صفاقس وقت تدخل على الانترنت ما تلقاش les bonnes informations, ما تلقاش les bonnes choses, ما تلقاش les bons avis et c'est à cause de vous. Il faut bouger, arrêtez d'être passif. Utilisez vos portables, utilisez vos ordinateurs, créez de la valeur pour votre ville. Donnez envie aux gens de venir, de partager des choses. وقت تمشي لبرج الضيافة اعمل تصويرة، قول هذا برج الضيافة وتشيكيه على سكوير 5. اعمل تصويرة وحطها على فور سكوير. سي امبورتون. وقت تمشي ليفينمون كيما تيديكس تويتيه، اعمل دي تويت، احكي على الفيل نتاعك. امشي على ويكيبيديا et développe quelque chose على البرج. C'est important de mettre des photos en Creative Commons على البرج. C'est important de parler على زيت الزيتونة. C'est important اليوم de donner envie aux jeunes de savoir leur patrimoine. Mais ça commence vraiment en individuel. كل واحد منا راهو قادر باش يغير الدنيا الكل. اليوم سي بوسيبل، قبل سيتي با بوسيبل. اليوم كل واحد العالم في يده. changer العالم c'est vous qui changerez العالم. لكن il faut le faire. Arrêtez d'accepter les choses, arrêtez de prendre les choses comme حاجة مطلقة وحاجة مجعولة. اليوم صفاقس أمانة بين يديكم كباركم بصغاركم. Mais il faut vraiment تتلموا أكثر من هكا. Je suis fier اليوم d'être في TEDx صغير. J'espère qu'on fera un grand TEDx et beaucoup plus de conférences, beaucoup plus de possibilités de nous rencontrer et de créer des réseaux. Je suis là et je serai toujours là pour cette ville, c'est ma ville. عائلتي ما زالت لهنا، نحبها برشا، كل ما ندخل لصفاقس لحمي يشوك. نحس بمونك نتاع تلوث. وقت نقعد لبرا البرشا البخارة تعمل لي مشكل. دونك وقت نجي لهنا نحب نلقى صفاقسية ملمومين، فاهمين اش قاعدين يعملوا، et surtout لموا بعضكم العائلات راهي صفاقسية معروفة. لموا بعضكم وتيليزي سي ريزو، راهو الريزو الكبير نتاعنا سي با فيسبوك. سي العائلات نتاعنا، سي ولاد عمك وانسابك واسهارك etc. Faites passer le message. Sfax, elle a besoin de tout le monde. Sfax, elle a besoin de nous. Et je serai là pour soutenir toutes les initiatives Sfax. contact@nizarchari.com ou contact@univision.net. Je serai toujours là pour faire réussir médiatiquement vos idées. Et أي أفكار ولا حاجة مرحبا بهم. Et je serai vraiment très très content de les faire réussir de plus en plus. Vive Sfax, vive les Sfaxia. وربي يوفقكم الكل. Merci beaucoup.